خانو ماڻي کي فون ڪريان. چان اچي اڄ آئون ڪراچي مان ڪمائي آيو آهيان، اڄ هتي ٿو گهرايان ٻني واري ۾. هلو جانو ڪهڙا حال آهن؟ اي اڃا حياتي تي آئين نه، مون سمجهيو اسي مري وئي هوندي. هاڻ تون هيئن ڪر، تون اچ پنهنجي زمين ۾، آئون اڄ تنهنجي لاء ڪراچي مان ڪمائي آيو آهيان، يڪو ٿيلهو کڻي آيو آهيان، اچ توکي يڪو ٿيلهو ڏيان ٿو. اڇا ڇا ٿيلهي ۾؟ اڙي چري ٿيلهي ۾ ڪپڙا، جوتيون، چمپل ۽ چوڙيون، الائي ڇا ڇا تنهنجي لاء اڄ آئون وٺي آيو آهيان، تون رڳو اچ ته سهي. اچين پئي نه؟ پڪ؟ ٺيڪ آهي اچ، آئون ٻري ۾ بيٺو آهيان، اچ اچ. اچي وئي، اچي وئي، اچي وئي. اري جانو تيرا آئي لو يو تو آئي لو يو آئي لو يو آئي لو يو. هلي هلي هيڏانهن وي هيڏانهن وي ڪير ڏس. بس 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 هتي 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 هيٺ ٿي. جانو ڳالهه ٻڌ. ٻڌاء. آئون ڪراچي ويو هوس تنهنجي لاء ڪمائڻ. مون اڄ الائي تنهنجي لاء ڇا ڇا آندو آ. ٻيو ٻڌاء خير لڳو پيا. خوش آهين نه؟ هين ڪي ٻئي ڪي ته پاسو ڪونه هنيو نه اڃا؟ هين هڻي مون متان آئون الائي آسري تنهنجي آسري آهيان. مون الائي تنهنجي لاء ڇا ڇا مون آندو آ. ڀلا آئون چا هي يڪو ٿيلهو توکي ٿو ڏئي ڇڏيان. ٿيلهو ئي مون تنهنجي لاء آندو آ. صحيح آ. ۽ آئون جيڏي مهل توکي فون ڪندو هوس، رات جو واندو ٿي توکي فون ڪندو هوس، تنهنجي من فون مصروف ئي مصروف روز ٻڌائيندي هئي. پوء گهر وارا ٻين سان به ڳالهائيندا هئا نه؟ ٻين سان ڳالهائيندي هئي يا ائين ته ڪونهي ڪي ٻئي ڪي ته پاسو ڪونه هنيو نه؟ نه نه، هو گهر وارا ڳالهائيندا هئا، آئون ڳالهايان ئي ڪنهن سان ڪونه، توکان سوا. ها نه ائين، ائين مون کي خبر آهي تون مون سان محبت پڪي ڪندي هئين نه؟ پڪي پڪي. سچي؟ ها منهنجي به تولاء سچي محبت آهي، پر ائين نه ٿئي سچي محبت ٻڌائي ٻڌائي وري ڀڄي وڃ. ڀڄي متان مون. ها ڏس آئون ڪراچي مان تنهنجي لاء يڪو ٿيلهو ڪمائي آيو آهيان. ڪيئن؟ هٿ ملائي هٿ ته ملائي. هيئن پنهنجي محبت پڪي آهي يا ڪچي؟ ڪچي ڪونهي پنهنجي محبت پڪي آهي. ۽ منهنجا مون ڪراچي ۾ 10 لک دوست ڪيا آهن، انهن سڀني کان هزار هزار وٺندس نه ڪروڙون ٿي وينديون پاڻ. پوء توکي ڪڏهن ڪراچي، ڪڏهن حيدرآباد، ڪڏهن او وڏا وڏا شهر توکي گهمائيندس. وائدو؟ ها وائدو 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 وائدو، هٿ ملا هٿ ملا. مون آئون هاڻ مسئلو هي آ، مون ٿيلهو ته يڪو ڪمائي توکي ڏئي ڇڏيو، هاڻ آئون مسئلو هي آ گهر ڪيئن وڃان؟ گهر مون ٻڌايو هو ته آئون مڙئي گهمڻ ٿو وڃان، ائين مون ڪونه چيو هو ڪمائڻ ٿو وڃان. صحيح آ، پوء جڏهن توکي ضرورت پئي نه پئسن ٻئسن جي، پوء ان ٿيلهي مان مونکي ٻڌائجي ته پوء توکي آئون ڪڍيو ڏيندس. اڙي نه نه ڪو مسئلو ئي ڪونهي نه، اسان ڪو مسئلو ئي ڪونهي، هي ٿيلهو ئي يڪو تنهنجو آ، توکان آئون ڪيئن وٺندس، آئون توکي ڏيان. هل پوء صحيح آ. ها نه. هاڻ ٽيم ڏسون گهڻو پيو ٿئي ۽ ٽيم وڏو ٿي ويو آهي. اڙي وڃي ٿي ويهه ٻه ٽي منٽ پيار جون ڪچهريون ڪريون، محبت ڀريون ڳالهيون ڪريون. ڏس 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 ٽيم ڏس وڏو ٿي ويو آهي. هن ۾ جتي به آهي، هن ۾ چوڙيون پيون آهن، هن ۾ هي هي جيڪي ڪن مان لڳائينديون آهن پونيون بڪل ٻڪل، هن ۾ معنيٰ سڀ سامان آهي، پئسا به. تنهنجي ڀاء جي شادي آ، هونء به اسان کي دعوت ڏيندا، پوري اتي پائي اينديس، پوء تون ڏسي پاڻ ملي وٺنداسين. اتي ماري ڀاء واري شادي ۾ ٽپڙ ٻپڙ نه پائي اچج ۽ اتي مون کي لفٽ به نه ڏج. ها متان ائين نه ٿئي، توکي خبر آ مائي ماري اهڙي آ، هڪڙو اڳي ئي مون ۾ شڪ ڪندي آ. ها پوء وڃين ٿي هاڻ؟ ها وڃان ٿي. ويهين ڪونه ٿي؟ نه وڃان ٿي هاڻ. ۽ پوء سڀاڻي وري گهڻي بجي ملندي ڇا مون کي ٽيم ٽيبل ٻڌائي. صبح جو ان ئي ٽيم تي 4 لڳي چوٽي ملٽن تي. 4 لڳي چوٽي ملٽن تي پڪي پڪي ايندي. پڪي پڪي. آئون اتي ئي ويٺو هوندس، اتي ئي تنهنجو انتظار ڪندس. ٺيڪ آ وڃ وڃ، ڪنهن ڏٺو نه ته ڪونه. نه نه ڪنهن ڏٺو. ٺيڪ آ ٺيڪ آ وڃ وڃ. وڃ وڃ خيال ڪري وڃجي هين طريقي سان ڪي ڏسي نه لاء. اڙي مون ٿيلهو ته ڏئي ڇڏيو. اڙي اي اي او اي واڱڻ واڱڻ ٿيلهي ۾ پيا آهن واڱڻ. اڙي يار ٿيلهي ۾ منهنجي دوست جا واڱڻ پيا هئا، اهي ته رهجي ويا. اڙي نه اڙي نه واڱڻ واڱڻ ٿيلهي ۾ پيا آهن، واڱڻ ته ڪڍي لاء.